وہ مسات پردیسی سݨا، ادھ قصہ چھوڑ ڳیا ہاویں، وہ سݨا۔ ہاں مسات، جو کل ادھ چھوڑ ڳئے ہیں، انشاءاللہ وہ سنگتیں دی نذر کریسوں۔ ہاں، وہ سݨا سنگتیں۔ کتھاں کل چھوڑیا ہاسے؟ بادشاہ کولوں، فیصلے کولوں چھوڑ ڳیا۔ ہاں، جتھاں ہیرا ہا۔ ہیرا، ہیرا۔ ہاں، ہیرا۔ ہاں، انہاں آکھیا سی ہکڑا ہیرا کڈھݨ ڳیوں، او رکھے سے، ولا ٻئے دی تلاش وچ ڳیوں تے پچھلا ہیرا ہا ہی کائنا۔ ہاں۔ اساں چور کیڑھے؟ بادشاہ سئیں ہݨیندے مریندے، ہݨ بادشاہ کوں پتہ نہیں لڳے، ترے سنگتی ہن، ہݨ چور کیڑھا کڈھاں؟ ہاں۔ ٹھیک ہے، بادشاہ بیمار تھی ڳیا۔ بیمار تھی ڳیا۔ لازم ہݨ فیصلہ نہیں کر سڳدا، بادشاہی چھوڑݨی پوسی نا۔ ہاں۔ ہاں، سوچ کرو، ہاں۔ سوچ سوچ تے بادشاہ بیمار تھی پیا۔ ہاں۔ بادشاہ دی دھی کوں پتہ لڳا تے میݙا پیو ایں وجہ کوں بیمار تھئے، ترے بندے ہن، فیصلہ نہیں کر سڳدا۔ ہاں۔ دھی آکھیا، او پیو کوں آکھیا، بھائی توں میکوں آکھیں تاں کل میں تخت تے ونڄ کݨی تیݙا بادشاہ دے پتر سݙا کݨی بادشاہ دا میں فیصلہ کر سڳدی ہاں۔ ہاں۔ آکھے توں اے کر سڳدی، میݙی دھی تے ہے، کوئی مسئلہ ہی نہیں۔ ہاں۔ میݙی زندگی بچ پوسی، میں پریشانی کنوں ختم تھی ویساں۔ نہ تاں بادشاہی چھوڑݨی پوسی، بادشاہ دے پچھے ختم ہے نا۔ ہاں۔ ٹھیک ہے سئیں، کل کوں سئیں اعلان تھی ڳیا، اڄ بادشاہ دا سئیں صاحبزادہ فیصلہ کریسی، پتر۔ ہاں۔ دھی کوں پتر آلے کپڑے پویندے، اے او۔ ٹھیک ہے، مسئلہ کائنی۔ انہیں کہ کوئی مسئلہ کائنی، جیڑھا فیصلہ کرے ذرا کرے۔ ہاں۔ او ترائے بندے پکے ملیر والی ڳالھ۔ ترائے ٻیٹھے۔ تریہاں دے ون۔ ہاں، ترے۔ ہاں، کوئی مسئلہ ہی کائنی، جیڑھا ہی بندہ کرے نا، او فیصلہ کرے، چور پکڑو کیڑھے، اساں ایݙی سنگت ہے۔ ہاں، ترائے۔ ہیرا کیڑھے ڳیا ساݙا؟ مجھے ہیرے وی بہت وݙے مہانگے۔ ہاں۔ ٹھیک ہے سائیں۔ آ ڳئی سئیں صاحبزادی بادشاہ دی۔ ہݨ انہاں کوں پتہ کائنی تے دھی ہے بادشاہ دی۔ انہیں بابا ٻدھایا تے بادشاہ دا پتر ہے، فیصلہ کرسی۔ ہاں، ہݨ ترے کوں پتہ کائنی۔ ٹھیک ہے۔ انہیں ہک ڳالھ ہے، میݙے ترے سوال ہن، ان دے جواب ݙیسو۔ انہیں کیا سکو امین ہے۔ دھی آہدا پئے، او بادشاہ دا نا، او بادشاہ دا دھی جو پتر بݨ تے آیا۔ ہاں۔ او آہدا پئے تے بابا، تساں ترے بندے میݙے ترے سوال دے جواب ݙیسو، میں فیصلہ کرݨا ونڄاں۔ اچھا، او پچھدا پئے۔ ہاں، انہیں کوئی مسئلہ کائنی ہے۔ اوئیں سئیں چھوری آکھیا کہ ہک ہا غریب، ہاں۔ اوندی دھی، اوندی دھی دا جو کوئی تے ہک غریب دھنوار ہا، ٻکریاں چریندا ہا، اوندے پتر دے نال نکاح تھی ڳیا۔ ہاں۔ تاں ہوندی دھی ساں بادشاہ ٻئے کوں محبت تھی ڳئی۔ ہاں۔ اوندے بندے عزت پکی رکھیندے، مضبوط رکھیندے۔ تاں اوئیں دھی ایہا ڳالھ کیتی، جو اوں چھوکری ایہا ڳالھ کیتی بادشاہ کوں، تاں میکوں جو کوئی نا، توں معاف کر، میں حالی ٻئے دی منگاں، تیں نال میں شادی نہیں کر سڳدی ہاں۔ لیکن جݙاں میں شادی کرساں ایں دھنار نال، جیکوں منگیتر ہس، دھنار غریب ہا، ہاں۔ اگر جݙاں میں ایندے نال شادی کرساں، شادی دی پہلی رات میں تیں کنے آساں۔ ہاں۔ اے میݙا تیݙا وعدہ ہے۔ اوں ٹائم وعدے دے بندے پکے ہوندے، او کوئی مسئلہ ہی کائنی۔ ہاں۔ جݙاں آکھے میݙی سہاڳ رات ہوسی، میں پہلے بادشاہ تیں کنے آساں، تیݙا وعدہ ہے، میکوں حالی جو کہنا توں تنگ نہ کر۔ ہاں۔ بادشاہ کے کوئی مسئلہ کائنی ہے۔ اڄ سئیں ہلدے ہلدے ایندی جو کوئی تاں شادی تھی ڳئی۔ ہاں۔ شادی ہݨ تھی تاں ہݨ تے شادی دی سہاڳ رات ہے۔ اے ہوں مڑس غریب کوں اے ڳالھ ہے، بادشاہ ساں میں وعدہ کیتی کھڑی ہاں۔ تاں میں سہاڳ رات، پہلی رات میں تیں کنے بادشاہ لازم آساں۔ ہاں۔ باقی فی الحال میکوں جو نہ چھیڑ۔ ان کے مسئلہ کائنی، توں وعدہ کیتی توں ونڄ۔ ہاں۔ اے سئیں دولہن بݨ کݨی جو کوئی تاں ہلی ڳئی بادشاہ دی طرف۔ تاں وچ ہوں ملیا چور۔ ہاں۔ چور ملیا، چور آکھیا، کیݙے ویندی پئی؟ اوں آکھیا، بابا، میں ویندی پئی ہاں، ایں ہک ڳالھ ہے، کہاݨی سڄی ٻدھا، میں ایں اوندی جیکو تاں منگ ہم، بادشاہ تنگ کردا، ولا میں بادشاہ سئیں وعدہ کیتا، پہلی رات میں تیں کنے آساں، ولا میں ہݨ مڑس کنے اپݨے موکل گھدی، ویندی پئی ہاں، ہاں۔ بادشاہ ݙے۔ چور آکھیا کہ جیکر سامان آکھے میکوں ݙے، آکھے میں حالی تیکوں سامان نہیں ݙے سڳدی ہاں، کیوں جو میں دلہن بݨی ویندی ہاں، جے میں ولساں جیکر شے بادشاہ ݙتی میں تیکوں ݙتی ویساں۔ ہاں۔ اوں آکھیا مسئلہ کائنی۔ چور ہݨ ٻیٹھا ہے۔ چور ہݨ دڳ تے ٻیٹھا ہے، پکا تھیا ملیر آلی کار۔ ہاں۔ ہاں سئیں، ٹھیک ہے۔ بھلے کسے والے۔ بھلے چور کوں بھلے، ہوں تاں ݙٹھا ہݨ بادشاہ ݙیسی سامان لازم ہی کوں۔ ہاں، بس ہے۔ ہاں، چور کوں پتہ لڳے نا ہݨ ݙنڈے پوسن کوں۔ ہاں۔ کہ بادشاہ ݙٹھا ونڄ، بادشاہ کئی سال تھی ڳئی۔ ہاں۔ بادشاہ کوں ڳالھ بھل ڳئی تے کوئی میں کہیں دا وعدہ ہی میں نہ کہیں کیتا ہا۔ السلام علیکم، وعلیکم السلام۔ بادشاہ، اے توں کیر؟ آکھے میں فلانی ہاں۔ ہاں۔ فلانی ہک دھنار دی میں نکاح اچ ہم۔ توں میݙا عاشق ہیں۔ میں تیݙا وعدہ کیتا ہم، میں شادی دی پہلی رات تیں کنے ہوساں۔ اڄ میں دلہن ہاں، میݙی شادی ہے، اڄ میں مڑس کنے موکل گھن تے تیں کنے آئی ہاں۔ ہݨ میݙی عزت تیݙے ہتھ ہے۔ ہاں۔ اوں کہیا، بابا، جے مڑس تیکوں اتنا اعتبار کر کݨی تیکوں موکل ݙتی، عزت تیݙی میں کیوں لٹیناں؟ توں آکھے میݙی جو بھیݨ ہے، متھے تے ہتھ رکھیس، آکھے توں ول ونڄ۔ او جیں ویلے ولݨ لڳی ہے تاں بادشاہ کوئی کلو یا 1.5 کلو ایویں سونا چا ݙتے تحفے اچ، ہاں۔ یعنی گفٹ ݙتے۔ تاں ولی اے تاں ہݨ چور رستے تے ٻیٹھا۔ او بھارا ہے۔ او بھارے ہے، چور لالچی تھیندے نی، مریندے وی ہے لالچ ہے نا۔ ہاں، ہاں۔ ہاں، بڑے والی کار مچھاں کیتی بھارے ٻیٹھے تھے۔ اے کچیانے۔ ہاں، کچیانے۔ ٹھیک ہے بھائی۔ آ ڳئی بیچاری، او مسکین جو ساڳی رستے سن۔ ہاں۔ السلام علیکم، وعلیکم السلام۔ اڳے حال ݙے، چور پچھدا پیا ہݨ۔ ہاں۔ حال ݙے بادشاہ کیا ݙتا، کیا آکھیس؟ آکھے بادشاہ کجھ کنا آکھیا، بادشاہ ہتھ رکھیا متھے تے، آکھے توں میݙی بھیݨ ہیں، توں اپݨے مڑس کوں اتلی اجازت گھن آ ڳئی اتھاں، توں جو کوئی تاں ول ونڄ، اے میکوں بادشاہ سونا ݙتے۔ توں آکھے میکوں گفٹ ݙتے، یعنی عزت رکھݨی۔ ہاں۔ میں چاتی ونڄاں، ہݨ توں گھن تاں ویدا کتھاں؟ چور آکھیا، بابا، بادشاہ تیں تے اتنا احسان کیتے تاں میں وی تیں تے احسان کیتے، میں وی نہیں گھننا۔ چور غیرت کیتی تھی۔ ہاں، کݙاں کݙاں چور غیرت کریندے نی۔ ہاں، غیرت آ ویندے نے۔ ہاں، ٹھیک ہے سئیں۔ ملے لڑکا۔ ہاں، ملے لڑکا غیرت کیتی۔ ٹھیک ہے سئیں، او ول ٹر پئی، خیر ہے، کوئی مسئلہ کوئی نہیں، توں ہی معاف کیتے تے میں ویندی پئی۔ آئی مڑس کنے۔ ٹھیک ہے سئیں، تھیا ݙینہہ۔ تاں ہݨ بادشاہ دی دھی جیکا فیصلہ کریندی پئی، اوندے ترے سوال ایہے۔ ہاں۔ اوہ کیا ہݨ میکوں ݙسو تاں چور دی دل اچ رحم آیا یا بادشاہ دی دل اچ رحم آیا یا ایندے مڑس دی دل اچ رحم آیا؟ ہاں۔ ہکڑے آکھیا عاشق دی دل اچ رحم ہوندے۔ اوندا معشوق نماݨا تھی پوے نا۔ ہاں۔ یعنی معشوق ہک ہار منے تاں اونکوں معاف ہی کر ݙیندے۔ ہاں۔ ݙوجھے آکھیا کہ اوندے مڑس دا احسان ہا اوں تے۔ ہکڑے آکھیا بادشاہ دا او احسان ہا، ہکڑے آکھیا اوندے مڑس دا احسان ہا جو اپݨا اتلا عزت کوں برداشت کر کے اونکوں چھوڑیس بادشاہ دی طرف۔ تے ٹھیک ہے، ٹریجے ویلے توں حال نے۔ اوں آکھیا کݙاں کݙاں چور دی دل اچ رحم آ ویندے۔ آکھے چور ای توں ہیں پتر۔ آکھے ہیرے دا چور ای توں ہیں۔ چور، او سئیں چور تاں ٹھیک ہے، واقعی اوہے ہا۔ آکھے جے میں چور میں ہاں تاں بادشاہ دا پتر توں ہی کونی، توں ہی بادشاہ دی دھی ہیں۔ پرلے سئیں اوکوں ہام ماری۔ آکھے جے بادشاہ دی دھی میں ہاں تاں شادی تیݙے نال کریساں۔ آکھے آ ونڄ تلے۔ آئی تلے بادشاہ دی دھی، بابا، اوں نال شادی کرا چھوڑے نے، چور نال۔ ہاں۔ ݙیکھ، ایہ مزاق جو کہاݨی ہے، تے اتھاں سنگت اینڈ کریندے پیوں، انشاءاللہ۔ اساݙے ہی چینل تے تساں کہاݨیاں ملسن تے ڈرامے ملسن، سبسکرائب کرسو ساݙے چینل کوں۔ سدا سلامت، ساتھ سلامت۔